لو جی، ماڑے سنگی ساتھی، دوست یارو، بیلی تے مترو، بسم اللہ کراں۔ تساں نا اپنا میزبان لالا فاروق، پروگرام مٹھیاں گلاں۔ اچھا جی دوستو، اس وچ کوئی شک نہیں ہے کہ ہر ایک والدین ہے جڑا، او بالکل یہ آخنے کہ ساڑے بچے نے جڑے معصوم ہیں۔ بالکل بچے ہونے بھی معصوم ہیں، اس وچ کوئی شک نہیں ہے، لیکن کدے کدے بچے کوئی نہ کوئی غلطی کری جانے اور او غلطی نا خمیازہ جڑا، او تھوڑا دور تک جائی کے بھگتنا پئی جانا ہے۔ کوشش تے کرنی چاہیے کہ بچیاں کی بالکل اس طریقے نال ڈانٹنا ڈپٹنا نہیں چاہیے، لیکن پھر بھی انہاں پر نظر ضرور رکھنی چاہیے کہ آیا کہ ایک بچہ باہر جائی رہیا، کیڑی جگہ جائی رہیا، کیلے واپس آیا، یا اگر کوئی واپس آیا تو اس کیڑی چیز آندی ہے، کتھوں آندی ہے، اس نے ذرائع کہہ سن۔ یہ تھوڑا سا دھیان میرا خیال ہے والدین کی بھی رکھنا پیسی۔ اگر والدین دھیان نہ رکھسن تے اے نکیاں نکیاں غلطیاں جڑیاں، اے کل وڈیاں غلطیاں ہوئی جانیاں۔ اے بچہ، ایک میں ویڈیو تساں کی دسنا کہ اے بچہ چپ کری کے بالکل اپنے آپ کی شو کر رہیا کہ میں کرکٹ کھیڈنا پیا، تے کرکٹ کھیڈنے واسطے او چھکے چھکے لانا پیا، ایویں اشارتاً لانا پیا۔ لیکن جڑا ایک کم کرنا پیا، اگر اس نا چھکا لگ جانا تے کیا خیال ہے، والدین نی بھی بدنامی سی، تے اس نے واسطے بھی بے شمار مسائل سن۔ ایک چھوٹی جی ویڈیو تساں نی نظر، آؤ تکنے۔